علیکم، میں محمد عارف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا سرائیکی۔ سارے نکا وݙن سلام تھی ڳیا۔ تے اس توں بعد اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے نکی جئی گزارش ہے بھئی ساݙے چینل سبسکرائب کر گھنو تے گھنٹی نوں آل تے کر گھنو۔ اڄ اساں اتھے آئے ودے سے وانڈ اچ، مال چردا ودے، بڑا پچھوں پیارا ماحول ہے۔ تے اڄ تھانوں ݙسیسوں نماز دی نیت دے بارے، بھئی نماز دی نیت کرݨی چاہیدی ہے یا نہیں کرݨی چاہیدی، یا اس نا کے حساب کتاب ہے دا۔ تے اس توں بعد اڳے تھانوں ݙسایا سے، غسل دا طریقہ ݙسایا سے۔ تے ٻہوں بندیاں دے کمنٹ آئن بھئی نماز دی نیت دے بارے ݙساؤ۔ تے اساں آکھیا چلو نماز دی نیت دے بارے ویڈیو بݨیندے ہیں، تے تھانوں ݙسیسوں بھئی نماز دی نیت کرݨی چاہیدی یا نہیں کرݨی چاہیدی۔ کوئی وی کم ہے، کوئی دنیا دا کم ایسا ہے بھئی جیڑھے نال نیت کریندا بندہ تے او کم تاں تھیندے۔ تے نماز دی، جس ٹائم بندہ گھروں نکلدا ہے نا تے نماز دی نیت کر کے نکلدا ہے، میں نماز پڑھݨ ویندا پیا، فرشتہ اس ٹائم اس دے ثواب لکھݨے شروع کر ݙیندے۔ بھاویں 40 منٹ پہلے کیتی یا ادھا گھنٹہ پہلے کیتی، نماز دی نیت کیتی، فرشتہ اس ثواب لکھدا رہسی۔ اگر اس نماز نہیں پڑھی تاں فرشتہ اس دے گناہ لکھسی چا تے اس توں بعد او تاں اللہ ہی ڄاݨے کہ کے بݨدے وت۔ نماز دی نیت کوئی نہیں، ٹھیک ہے، نیت ایہا ہوندی ہے بھئی بس نماز پڑھݨی ہے۔ بے شک امام اللہ اکبر کر چھوڑے تے جماعت کھڑی تھی ڳئی ہے، تے اس توں بعد تساں ونڄ کے جماعت نال اللہ اکبر کر کے شروع تھی ڳئے ہو پچھے نماز پڑھݨی، تے تہاݙی نماز تھی ویسی، کوئی نیت کائنی نماز دی۔ نیت او ہے بھئی اس ٹائم ارادہ کر گھنے تے بھئی میں نماز پڑھݨی ہے، تے او نیت تھی ویندی ہے۔ اے کونی بھئی خاص نیت کیتی نماز کیندے فلاݨی ٹائم دی، ایں کونی ہے بھئی، اے لازمی کائنی۔ نماز جنازہ دی وی انج آ رہے بھئی، نماز جنازہ دے وچ بھئی نیت کونی، جس ٹائم بندہ گھروں نکلدا بھئی میں جنازہ پڑھݨ ویندا پیا، تے او نیت تھی ویندی ہے، نیت تھی ویندی، او کونی ہوندا بھئی میں نیت کریساں ونڄ جنازہ دی، تاں او کونی بھئی نیت کر گھنے، جیلے گھروں نکلدا تاں او سمجھ نیت اوندی تھی ویندی ہے۔ اگر تھانوں ویڈیو چنڳی لڳی ہووے، چینل لازمی سبسکرائب کریسو، گھنٹی نوں آل تے کریسو، تے کمنٹ لازمی کریسو بھئی میں غلط ڳل کیتی ہے، ٹھیک کیتی ہے، اپݨی رائے لازمی ݙیوݨی کمنٹ وچ۔